أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن عبد الله بن عمرو رضي الله تعالى عنهما قال: كان على ثقل النبي صلى الله عليه وسلم رجل يقال له كركرة، فمات، فقال رسول الله صلى الله عليه وسلم: هو في النار. فذهبوا ينظرون فوجدوا عباءة قد غلها. رواه البخاري. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا. بىز ئەمدى مىشكات دېگەن كىتابنىڭ كىتابۇل جىھاد دېگەن بىر كىتاب، يەنى جىھادقا ئالاقىدار بولغان مەسىلىلەر، مۇشۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى دېگەن كىتاب كېلىپ، باب قسمة الغنائم والغلول فيها. يەنى غەنىيمەتلەرنى تەقسىم قىلىش ۋە بۇ غەنىيمەتتە، يەنى ئولجىدا، بۇنى خىيانەت قىلسا، ئۇنىڭكى جازاسى، گۇناھى قانداق بولىدۇ دېگەن، مانا مۇشۇ بابقا كەلگەنتۇق. مانا ئالدىنقى بابتا، مانا بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرىنىڭكى جىقى تۈگەپ، ئاخىرىدا بىر قانچە ھەدىس قالغان. ھازىر ئەمدى شۇ يەرگە كەلدۇق. ئەمدى ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يۈكىگە، يۈكىنىڭكى ئۈستىگە، يەنى يۈكىگە مەسئۇل بىر كىشى بارتىكى، دېيىلىدۇ ئۇنىڭغا كەركەرە دېيىلىدىغان بىر كىشىچۇ نېمىتى بارتى دەيدۇ ئەمدى. يەنى يۈككە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ تۆگە يو بىر نەرسە كېرەككە ئاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ يۈكنى چۈشۈرۈپ، ئۇ يۈكنى ئارتىپ قىلىدىغانغا مەسئۇل بولغان بىر مەخسۇس بىر كىشى باركەن. ئۇنىڭكى ئىسمى كەركەرە ئىكەن. شۇڭا بۇ ئادەم ئۆلۈپ قالدى دەيدۇ. ئۆلۈپ قالغاندىكى دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇ دوزاختىدۇر دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن باردى بۇ ساھابىلار ھالىتىگە قارايدۇ. ئۇ ئادەمنىڭكى شۇ يۈك-تاقلىرى، يو نەرسە-كېرەكلىرىگە قارايدۇ. قارىغان ۋاقتىمىزدا شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ تاپتى ئۇلار بىر ئاباينى. بىر تون ئاياللار كىيىدىغان، مانا ئۇزۇن بىر چاپاننى مانا تاپتىكى، جەزمەن خىيانەت قىلغان ئىدى بۇ ئادەم بۇ چاپانغا. ئاشۇ چاپاننى ئەمدى خىيانەت قىلىپ ئۇ ئادەم ئېلىۋەپتىكەن. شۇنى نېمە قىلدى؟ ئۇلار تاپتى دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق ئومۇمنىڭكى مۈلكى، مۇشۇنداق ئولجا ئېلىنغان، مۇشۇنداق بىر نەرسە بىر ئادەم ئېلىۋالغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى شۇ دوزاخقا كىرىشكە شۇ نەرسە سەۋەبچى بولىدۇ دەيدۇ. ئاندىن بولغاندىن كېيىن، مانا بۇ مۇشۇنداق خىيانەت قىلىش، مۇشۇ ئولجا تەقسىم قىلمىغان، مۇشۇنداق ئولجا بىر نەرسە كېرەكنى، نېمە، ئۇ ناھايىتى قاتتىق گۇناھ ئەمدى. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبن ئۆمەر، بىر تۇق بىز يېتىتۇق بىزنىڭكى ئۇرۇشلىرىمىزدا. ھەسەلگە ۋە ئۈزۈمگە يېتىتۇق. يەنى ھەسەلنىمۇ ئالىتۇق، ئۈزۈمنىمۇ ئالىتۇق، مۇشۇنداق ئالىتۇق. بەس ئۇنى يەيتۇق. لېكىن بىز ئۇنىچۇ كۆتۈرۈپچۇ ئۆيىمىزگە كۆتۈرۈپ ئۇ يەر بۇ يەرگە ئېلىپ كەتمەيتتۇق. مانا مۇشۇنداق قىلسا بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. يەنى بىز ئولجا شەكىلدە مۇشۇ ھەسەل، مۇشۇ ئۈزۈم، مېۋە-چېۋە دېگەنلەردەك ئاشۇنداق بىر نەرسىگە يېتىدىكەن. يەنى ئالىدىكەن. ئەمدى ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى تەقسىم قىلىشتىن بۇرۇن، مانا بىز ئۇنى نېمە قىلدۇق؟ ئۇنى يەيتتۇق. لېكىن ئۇنى بىز ئۆز يەرلىكى، ئۆزىمىزنىڭكى يۈك-تاقلىرى بار، يا چۈشكەن يەرنىڭكى ئۆزىگە ئالمايلا، شۇ يەردە يەپ قىلساقچۇ، ھېچقانداق بىر گەپ-سۆزچۇ بولمايتتى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزى ئولجا ئېلىنغان مالنىڭ قاتارىدا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەقسىم قىلمايدىغان ھالەتتە ئۇ چاغنىڭ ئۆزىدە يېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەسكەرلەر قورسىقى ئاچ، يەيدىغان بىر نەرسە يوق بولغاندىكىن، ئۇ چاغنى يېسىچۇ بولىدۇ دەيدۇ. خىيانەتچۇ بولمايدۇ. ئابدۇللا ئىبن مۇغەپپەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا، يەتتىم مەن بىر قاچىغا، مانا ئىشياغدىن. ئىشياغدىن بولغان بىر قاچىغا، جىراب دەيدۇ، بۇ شۇ ھېلىقى سەۋەتتەك، مۇشۇنداق بىر قاچىنىڭكى ئۆزىنى جىراب. مۇشۇنىڭغا مەن نېمە قىلدىم؟ يەتتىم خەيبەر كۈنى. خەيبەر كۈنى شۇ ئولجا ئېلىشنىڭكى قاتارىدا شۇ بىر قاچا ئىششاققا يەتتىم. ئاندىن كېيىن مەن بۇنى چىڭ مەن تۇتۇۋالدىم. ئۆزۈم ئىلتىزام چاپلاپ، دۈمبىلىرىمنى ئۇ يەر بۇ يەرگە قىلىپ، مۇشۇنداق قىلىۋالدىم. بەس دېدىم مەن. بەرمەيمەن بۈگۈنكى كۈندە ھېچقانداق بىر كىشىگە. مەن مانىدىن ھېچقانداق بىر شەينى مەن بەرمەيمەن دېدىم. دېگەندىن كېيىن پەس قارىدىم مەن، شۇنداقلا قارىسام، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۈلۈۋېتىپتۇ ماڭا. مېغىدا مۇنداق كۈلۈۋېتىپتۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئولجىنىڭكى قاتارىدا، مانا بۇ ئىششاق، مۇشۇ يېمەك ئىچمەك دېگەن نەرسىنىڭكى ئۆزى بۇ ئولجىنىڭ قاتارىغا شۇ كىرمەيدۇ. ئەگەر ئۇ ئادەم بەك زۆرۈر ئېھتىياجى بولۇپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، تەقسىم قىلمىغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئالسا، مەن ئازراق ئۆزۈڭ ئېھتىياجغا ئاساسەن، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇكى، ئۇ خىيانەت قىلغاننىڭكى قاتارىدا بولمايدۇ دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. زىكىر قىلىندى ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسىكى، ما ئۇتىكۇم دېگەن، مانا بۇ ھەدىس بابۇ رىزقۇل ۋۇلات دېگەن بابتا ئۇ يەردە نېمە قىلىپ بولۇندى؟ ئۇ يەردە زىكرىچۇ قىلىپ بولۇندى. ئۇ يەردە دەپ بولۇندى. ئۇنى ما يەردە يەنە باركەن، مەسابى سۈننەدە، ئۇ تەكرار بولۇپ قالدى، شۇ مەن بۇ يەردە دېمىدىم، دەيدۇ. ئىككىنچى پەسىل. ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا مېنى ئارتۇق قىلدى. مېنى قالغان پەيغەمبەرلەرگە ياكى دېدى. ئارتۇق قىلدى مېنىڭ ئۈممىتىمنى قالغان ئۈممەتلەرگە نېمە قىلدى؟ ئارتۇقچۇ قىلدى. مانا قالغان ئۈممەتلەرگە سېلىشتۇرغان ۋاقتىمىزدا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتى، يەنى بىز قالغان ئۈممەتلەردىن، نەچچە ھەسسە ھەر تەرەپتىن نېمە ئۇ كاتتا ھەم ئۇلۇغ. شۇنىڭ بىلەن بىرلىكتە مانا ھالال قىلىپ بەردى ئاللا تائالا بىزگە غەنىيمەتلەرنى. مانا ئولجا ئېلىنغان غەنىيمەتلەرنى يېسەڭلىچۇ بولىدۇ، دەپ مۇشۇنداق نېمە قىلىپ بەردى، ھالال قىلىپ بەردى. ئەمما بىزنىڭكى ئالدىمىزدىكى ئۆتكەن ئۈممەتلەرگە نېمە ئەمەستى بۇ؟ ھالالچۇ ئەمەستى. مانا ئۇلار شۇ ئۇرۇش قىلىپ ئالغان ئولجىنىڭكى ئۆزىنى، شۇ بىر يەرگە يىغىش ئارقىلىق بۇ يەرگە يىغىپ بۇنى كۆيدۈرۈۋاتىدۇ. ئەمما بىزگىچۇ ئۇنداقچۇ قىلمىدى. بۇ توغرىلىق يەنە ئالدىنقى ھەدىستىمۇ دەپ ئۆتۈلدى. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ كۈندە، يەنى ھۇنەين كۈنىدە بىر ئادەمكى ئۆلتۈرسە، ئۇ ئادەم بىر كاپىرنى ئۆلتۈرسە، مانا شۇ ئۆلتۈرگەن ئادەم ئۈچۈن باردۇر، شۇ كاپىرنىڭكى، مانا مال-مۈلكى ئۇ ئادەم ئۈچۈنچۇ باردۇر، دەيدۇ ئەمدى. ئەمدى سەلەپ دېگەن سالدۇرۇۋېلىشقا تېگىشلىك بولغان نېمىلەر ئۇ؟ ماللار. يەنى كىيىم-كېچەك، ئۇ بىر نەرسە كېرەك دېگەن گەپ. ئۇنىڭكى جەمئىسى ئەسلاپ كېلىدۇ. شۇنداق دېگەنتى. شۇنىڭ ئۆلتۈردى ئەبۇ تەلھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ كۈندە 20 دانە كىشىنى ئۆلتۈردى. ۋە ئالدى ئۇلارنىڭكى مانا، سالدۇرۇۋېلىشقا، ئېلىۋېلىشقا تېگىشلىك بولغان ئۇچىسىدىكى ئاشۇ نەرسە-كېرەكنىڭكى ھەممىنى مانا ئالدى، دېدى، دەيدۇ. ئەمدى مۇشۇنداق ئەگەر ئىمامنىڭكى ئۆزى، يەنى قوماندان ئۇرۇش ۋاقتىدىكى ئۆزىدە مۇشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغدا كىم قايسى كاپىرنى ئۆلتۈرگەن بولسا، ئۇنىڭكى مال-مۈلكىنىڭكى ئۆزى، مانا ئۇنىڭغا بولىدۇ، سالدۇرۇۋېلىشقا تېگىشلىك ئۇچىسى بولغان دېسە، بۇ مالنىڭكى ئۆزى غەنىيمەتكە كىرمەستىن، ئۇ ئادەم ئالسا، ئۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. شۇنىڭدەك بىر ئادەمنىڭ ئۆزى 5، 10، 10، 15، 20 ئادەم ئاشۇنداق ئۆلتۈرگەن بولسا، مانا بۇنىڭكى ھەممىسى يەنە ئاشۇ ئۆلتۈرگەن ئادەمگىچۇ بولىدۇ. بۇ مالنىڭكى ئۆزى غەنىيمەتنىڭ ئىچىگە كىرمەي، ئىمام ئۇنى، يەنى قوماندان ئۇنى بىلىپ تۇرۇپ، ئۇنى بەرگەندىن كېيىن بۇ نېمە ئۇ ھالالچۇ بولىدۇ دەيدۇ. ئەۋف ئىبنى مالىك ئەل-ئەشجەئى، خالىد ئىبن ۋەلىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھۆكۈم قىلدى سەلەپتە قاتىل ئۈچۈن. قاتىل ئۈچۈن بولىدۇ، قاتىل ئۈچۈن بولغان سەلەپتە نېمە قىلدى؟ ھۆكۈم قىلدى. ۋە يەنى سەلەپتە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ مانا قاتىل ئۈچۈن نېمە قىلدى؟ ھۆكۈم قىلدى. يەنى بىر كاپىرنىڭكى ئۆزىنى بىر ئادەم ئۆلتۈرگەن بولسا، شۇ ئۆلتۈرگەن ئادەمگە شۇ ئۆلتۈرگەن كاپىرنىڭكى ئاشۇ مال-مۈلكى شۇ ئادەمگە بولىدۇ دەپ ھۆكۈم قىلدى. ۋە مۇخەممەس، يەنى خۇمس قىلمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام سەلەپنى. يەنى سەلەپنىڭكى ئۆزىنى، ئۇچىسى ئالغان ئاشۇ مالنىڭكى ئۆزىنى خۇمۇسنىڭ قاتارىدا ھېسابلاپ، غەنىيمەتنىڭ قاتارىدا ھېسابلاپ، بۇ بەشتىن بىرنى مانا دۆلەت ئالىدۇ دېمەي، مانا ئاشۇنداقچۇ قىلدى. بۇمۇ نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق سەلەپنىڭكى ئۆزى غەنىيمەت ئېلىنغان، ئولجا ئېلىنغان مالنىڭ قاتارىدا ھېسابلانماي، ئۇ ئايرىم، ئاشۇ قومانداننىڭ ئۆزى ئۇ ئادەمگە بەلگىلەپچۇ بېرىدىغانچۇ بولدى دەيدۇ. بۇ نېمە؟ ئاشۇنداق قىلىش دۇرۇس. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. يەنە ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. مانا نەپەلەنى زىيادە قىلىپ بەردى ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەدر كۈنى ئەبۇ جەھلنىڭكى قىلىچىنى زىيادە قىلىپچۇ بەردى. ئۇ يەنە ئۆلتۈرگەن ئىدى. مانا بۇ ئابدۇللا ئىبن مەسئۇد شۇ ئەبۇ جەھلنى نېمە قىلغان ئىدى؟ ئۆلتۈرگەنچۇ ئىدى دەيدۇ ئەمدى. يەنى بۇنىڭدىمۇ بۇ ھېلىقى ئۇرۇشتا، ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە قايسى كاپىرنى بىر ئادەم ئۆلتۈرگەن بولسا، شۇ ئۆلتۈرگەن ئادەمنىڭكى ئۆزى شۇ كاپىرنىڭكى ئاشۇ مال-مۈلكىنى شۇ ۋاقىتتا ئېلىۋالسا، ئالسا نېمە ئۇ؟ دۇرۇس. مانا ئاشۇ ھېلىقى نېمە، قوماندان ئالساڭ بولىدۇ دەپ ئاشۇنداق بۇيرۇق چىقىپ قالغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. ئۇمەيردىن رىۋايەت قىلىنىدۇكى، ئەبى لەھمنىڭكى مەۋلاسى ئىدى. ئازاد قىلغان قۇلى ئىدى. دېدى بۇ ئۇمەير، مەن ھازىر بولدۇم مەن خەيبەرگە مېنىڭكى كاتتىلىرىم بىلەن. سەييىدۇنىڭكى جەمئى سادات. مېنىڭ خوجىلىرىم بىلەن مەن خەيبەرگە ئۇرۇشقا نېمە بولدۇم، ھازىر بولغان ئىدىم. پەس گەپ قىلدىلار، ئۇلار مەن توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نېمە قىلدى؟ گەپ قىلدى. يەنى پىكىر بىر نەرسە دېيىشىپ، شۇڭا ئانداق، يا مۇنداق، ئانداق، مۇنداق دېدى. يەنى ياخشىراق بىر گەپ قىلغان ئوخشايدۇ قارىغان چاغدا. ۋە گەپ قىلدى ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇنىڭكى جەزمەن بىر، مەن بىر قۇل دېدىم. دەپ ئاشۇنداق نېمە قىلدى؟ گەپ قىلدى. بۇ دېگەن قۇل، ئانداق، مۇنداق دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا، ماقۇل ئەمىسە ئۇرۇشقا قاتناش دېگەندەك گەپ قىپتۇ. شۇنىڭ بىلەن مەن ئاستىم، مەن قىلىچنى ئاستىم دەيدۇ. ماقۇل ئەمىسە ئۇرۇشقا چىقىمەن، ئۇرۇش مەيدانىغا بارىمەن دەپ ئاستىم. شۇنداقلا مەن تارتىم مەن ئۇ قىلىچنى. قىلىچنى سۆرەيمەن دەيدۇ. قىلىچنى ئاسسام، قارىغان چاغنىڭ ئۆزىدە يا بويى كىچىك، ئاشۇنداق ئادەمكەن بۇ پاكا. ئۇ قىلىچ دېگەن ئۇ چاغنىڭ ئۆزى يوغان، ئېگىز، بەك ئۇزۇن بولغاندىكىن، ئۇ يەردە يەرگە تېگىپ قالدى دەيدۇ. ياكى بولمايدۇ بۇ ئادەم يا كىچىك، بەلكىم مۇشتاقكەن. شۇنىڭ بىلەن بۇيرۇدى. مۇشتاق تارتىپ، مۇشتاقچۇ مەن ئۇرۇش مەيدانىغا كىردىم. كىرگەندىن كېيىن ئۇرۇش تۈگىدى. تۈگىگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇيرۇدى مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر شەيئىگە بۇيرۇدى. ئۇ نېمىدىن ئىدى؟ مەتانىڭكى خۇرسى. مەتانىڭكى خۇرسىدىنچۇ ئىدى. خۇرسى، يەنى ئۆينىڭكى ئۇششاق-چۈششەك نەرسىلىرىدىن ئىدى. مانا ئۆينىڭكى مەتا دېگەن مال-مۈلۈك دېگەن گەپ. يەنى خۇرسى دېگەن شۇ ئۆينىڭكى ئۇششاق-چۈششەك ئەسلىھەلىرى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ غەنىيمەتنىڭكى تەقسىم قىلغان ۋاقتى ئۆزىدە ئاشۇ ئۆينىڭكى ئۇششاق-چۈششەك، ئاشۇنداق بىر نەرسە كېرەكنى شۇ ماڭا شۇ بەرگەنتى. بەرگەندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ يەنى نېمە بولمايدۇ؟ غەنىيمەت ئالغان ئولجىنىڭكى قاتارىدا بولماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەنى ئايرىم بىر بەرگەنچۇ بولىدۇ، يەنى نەپلە دېگەندەك. ۋە توغرا قىلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر ئەپسۇن، سۈپلەش، بىر نەرسىنىكى بەردىم مەن، مېنى سۈپلەيتتىم مەن، ئۇنىڭ بىلەن مېنى مەجانىن، يەنى ساراڭلارنى. ساراڭ بولۇپ قالغان كىشىلەرنى مەن سۈپلەيدىغان ئاشۇنداق بىر نەرسە مەندە بارتى. بار بولغاندىكىن شۇنىڭ بىلەن شۇ ۋاقىتتا كۆرۈشۈش پۇرسىتى بولدى دەپ، مەن ئۇ نەرسىنى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام توغرىلاپ، ئۇنى ئوقۇپ، مۇشۇنداق قىلىپ بەردى، مۇشۇنداق ئىش قىلىمەن دېسەم، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى مېنى ئۇنىڭ بەزىسىنى تاشلاشقا ۋە ئۇنىڭ بەزىسىنى ئېلىپ قېلىشقا. مانا شۇ سۈپلەپ ئوقۇيدىغان نەرسىنىڭكى ئۆزىدە، مانا ئېتىقادقا توغرا بولمايدىغان بىر نەرسە بار. مانا بۇ نەرسىنى نېمە قىل، ئۇنى تاشلىۋات، مانا ئوقۇما. ئەمدى بىزنىڭ ئېتىقادىمىز توغرا كېلىدىغان، مانا بۇ بىزنىڭكى ئىمانىمىزغا زىت كەلمەيدىغان نەرسىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنى سەن نېمە قىلغىن؟ ساقلا. يەنى ساقلاپ شۇنى شۇ ئارقىلىق مۇشۇنداق ساراڭ بولۇپ قالغان، ئەقىل ھوشى جايىدا بولمىغان، مۇشۇنداق بىر كىشىلەرنىڭكى ئۆزىگە ئوقۇساڭ بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى ۋە ئەبۇ داۋۇد. لېكىن، جەزمەن ئەبۇ داۋۇدنىڭكى رىۋايىتى يەتتى. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەل مەتا، يەنى مىن خۇرسىل مەتا دېگەن يەرگە يېتىپتۇ. ۋە ئەرەزتۇ ئەلەيھى رۇقيەتە كۇنتۇ ئەرقا بىھا مەجانىن دېگەن بۇ يەردە يوق ئىكەن. ئىمام ئەبۇ داۋۇدنىڭكى رىۋايىتىدە. يەنى دېمەك، مانا مۇشۇنداق ئوقۇيدىغان، مۇشۇنداق ئاغرىپ قالدى، ئۇنى ئوقۇپ قالدى، مۇشۇنداق ئوقۇش كېرەكتى دەپ ئاشۇنداق، ئوقۇغان نەرسە بولغان بولسا، يەنى رۇقا، رۇقيە. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەرسىنىڭكى ئۆزى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھقا ئۇيغۇن بولسا، مانا بىزنىڭكى ئېتىقادىمىز ئىسلام دىنىنى كۆرسەتكەن تەلىمات زىت بولمىغان بولسا، مانا ئۇنى ئوقۇسا نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمما ئۇنىڭ مەنىسى ئۇقۇلمايدىغان، نېمە دېگەنلىكى ئۇقۇلمايدىغان، ئاشۇ يەنە ساراڭدەك مۇنداق ئوقۇيدىغان نەرسە بولسا، مانا ئۇ نەرسىنى ئوقۇش نېمە ئەمەس، ئۇ قەتئىيچۇ دۇرۇسچۇ ئەمەس. مۇجەممە ئىبنى جارىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ مۇجەممە، تەقسىم قىلىندى خەيبەرنى، مانا ھۇدەيبىيە، مانا ھۇدەيبىيە ئەھلىگىچۇ تەقسىم قىلىندى. ھۇدەيبىيە ئەھلىگە نېمە قىلىندى؟ تەقسىمچۇ قىلىندى. يەنى ھۇدەيبىيە يىلىغا چىققان، يىلدا بارغان ئاشۇ ساھابىلارغا نېمە قىلىندى؟ تەقسىم قىلىندى. تەقسىم قىلىپ، شۇڭا بۇ ھۇدەيبىيەنى تەقسىم قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام 18 ئوق قىلىپ دەمدى. ۋە بولغان ئىدى ئەسكەر 1500 بولغان ئىدى. ئۇنىڭكى ئىچىدە 300 ئاتلىق قوشۇن باركەن. بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاتلىق قوشۇنغا ئىككى ئۈلۈش. يەنى ئاتلىق قوشۇننىڭكى ئۆزىگە ئات بار ئادەمگە ئىككىدىن، ئىككىدىن بەردى. ۋە راجىل. مانا پىيادە ماڭغان ئادەمنىڭكى ئۆزىگە بىردىن. مانا مۇشتاق نېمە قىلدى؟ بەردى دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام ئەبۇ داۋۇد، ئىبن ئۆمەرنىڭكى ھەدىسى ئەڭ ئەسەھتۇر. ۋە ئەمەل قىلىش بۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسىنىڭ ئۈستىگىدۇر. يەنى بىزنىڭكى مۇسۇلمانلارنىڭكى مۇشۇنداق ئىشلاردا ئەمەل قىلىشى بۇ بابتا، مانا مۇشۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەمەلچۇ قىلىدۇ، بۇ ھەدىسچۇ ئەمەس. ۋە كەلدى ۋەھم، مۇجەممەنىڭ ھەدىسىدىكى شۇنداق دەپ جەزمەن ئۇ دېدى. ئىننەھۇ قالە، جەزمەن ئۇ دېدىكى، 300 ئەسكەر ئاتلىق قوشۇن دېدى. ۋە گەپ شۇ ئەمەس، ئۇلار 200 ئاتلىق قوشۇنچۇ بولغانتى. مانا ئاتلىق قوشۇن بولغانتى، بۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايىتىدە مۇشۇنداق. مۇشۇنداق بولغاندىكىن بۇ بابتىكى ئەڭ سەھىھ ساغلام ھەدىس ئىبن ئۆمەرنىڭ. بۇ 300چۇ ئەمەس دەيدۇ ئەمدى. ھەبىب ئىبن مەسلەمەتىل پىھرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ھەبىب، ھازىر بولدۇم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، مانا، مەن ھازىر بولدۇم. مېنى قانداق قىلىپ بەرگەن؟ مېنى زىيادە قىلىپ مۇكاپاتلاپ بەرگەن ئىدى، تۆتتىن بىرنى باشلاشتا ۋە ئۈچتىن بىرنى قايتقان ۋاقتىدىكى ئۆزىدە دەيدۇ ئەمدى. ئەمدى ھەبىب ئىبن مەسلەمە پىھرى دېگەن ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر ئۇرۇشقا بىللە ھازىر بوپتىكەن. ھازىر بولغاندىكىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە ئېلىنغان ئولجىنىڭكى ئۆزىنى مانا بۇ تەقسىم قىلىشتا، مانا باشتا، مانا ئۇ يەردە قارىغان چاغدا ئۇرۇش كىرىشتىن بۇرۇن بىر مۇنچە ئولجا ئېلىنىپتىكەن. ئولجا ئېلىنغان ۋاقتى كۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر بىر ئادەمگە تۆتتىن بىردىن، مۇشتاقچۇ بېرىپتىكەن. مانا تۆتتىن بىرىنى قىلىپ، مۇشتاقچۇ بېرىپتىكەن. ئەمدى قايتقان ۋاقتىنىڭ ئۆزىدە مانا ئۇنىڭغا، ئۇ ئەسكەرلەرگە ئۈچتىن بىر قىلىپ، يەنى ئۈچ ھەسسە قىلىپ، بۇنىڭكى بىردىن بىردىن مۇشتاق نېمە قىپتىكەن، ئۇلارغا بېرىپتىكەن. ئانداق بولغاندىكىن مۇشتاق بەرسىمۇ نېمە ئۇ دۇرۇس دەيدۇ ئەمدى. يەنە ھەبىبتىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەردى. مانا زىيادە قىلىپ بەردى، تۆتتىن بىرنى خۇمسىدىن كېيىن. ۋە ئۈچتىن بىرنى، يەنە خۇمسىدىن كېيىن قاچانكى قايتسا دەپتۇ ئەمدى. ئەمدى ئۇرۇش مەيدانىنىڭكى ئۆزىدە، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېلىنغان ئولجىنىڭكى ئۆزىنى خۇمۇس، بەش پارچە قىلىپ، بەش پارچىنىڭكى بىرى، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا دەپ ئۇنى ئايرىم ئايرىيدۇ. ئەمما تۆت ھەسسىنىڭكى ئۆزىنى بۇ ئەسكەر ئالىدۇ. ئەمدى مانىڭدا مانا شۇنداق قىلىپ بولغاندىن كېيىن يەنە ئەگەر مال چىقىپ يا بولۇپ قالغان بولسا، يەنە ئولجا ئېلىنىپ كەپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۆت ھەسسە قىلىپ، تۆت ھەسسىنىڭكى بىرىنى يەنە، ئاللا، ئاللانىڭ رەسۇلى دەپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى غېرىب مىسكىنلەرگە ئايرىپ، ئەمدى ئۈچ ھەسسىنىڭكى ئۆزىنى بۇ كىشىلەرگە بېرىدىكەن. ئەمدى يەنە قاچانكى قايتسا، يەنى قايتقان ۋاقتى ئۆزىدە، يەنى بىر قانچە قېتىم ئۇرۇش ئارقا-ئارقىدىن بولسا دېگەن گەپ. يەنى قايتقان ۋاقتى ئۆزىدە، يەنى باشتا بىر ئۇرۇش ئاشۇ يەرگە ماڭغان بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە تەقسىم قىلىنغان خۇمۇسنى. ئەمدى بۇ يەردە يەنە ئۇرۇش قايتقان ۋاقتىدا يەنە بىر يەردە كېلىپ قېلىپ، شۇ يولدا بىر يەردە، شۇ ئوڭلاپ بۇ يەردە نېمە بولغان يەنە ئۇرۇش بولۇپ قالغان، بۇ يەردە يەنە ئولجا ئېلىنىش ئەھۋالى بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ چاغدىكى ئۆزىدە مانا ئۈچتىن بىر قىسمى، يەنى ئۈچ ھەسسە قىلىپ، ئۈچ ھەسسىنىڭكى بىرسىنىڭكى ئۆزىنى ئۆزى ئېلىپ قىلىپ، ئىككى ھەسسىنى مانا بۇلارغا نېمە قىلغان، بەرگەنتى دەيدۇ. ئەمدى بۇنىڭدا يەنى تۆتتىن بىرىنى، يا ئۈچتىن بىرىنى بېرىدۇ دەپتۇ. ئەمما باشتا ھېلىقى بەشتىن بىرىنى بېرىپ، ھېلىقى ئېلىپ قېلىپ تۆتتىن بىرىنى بەرگەندىن كېيىن قارىغان چاغنىڭ ئۆزىدە شۇ مالنىڭكى ئۆزىنى ئەمدى بۇ يەردە بىر مال بولۇپ قالغاندىن كېيىن تۆتتىن بىرىنى ئۇلۇغ بېرىپ، ئاۋۇ ئۈچ ھەسسىنى، ھېلىقى مۇھىم دۆلەتنىڭ خەزىنىسى بولغان ئۇ يەرگە ئېلىپ قالىدىغان گەپ. تۆتتە، ئۈچتىن بىرى دېگەن، ئۈچتىن بىرىنى بېرىپ، ئىككى ھەسسىنى مۇنداق ئېلىپ قالىدۇ دېگەن گەپ. چۈنكى بېشىدا ئادەملەرنىڭكى ئۆزىگە بەشتىن بىرىنى، مانا، دۆلەت خەزىنىسى بولغان ئۇ يەرگە ئېلىپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن تۆت ھەسسىنى ئۇلار ئالىدۇ يا، ئالغاندىن كېيىن ئۇ يەر سەل ئازراق مۇشتاق بولىدۇ دېگەن گەپ. ئەبى جۇۋەيرىيەتىل جەرمىدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەبۇ جۇۋەيرىيە، يەتتىم مەن رۇم زېمىنىدا بىر قاچىغىكى قىزىل، جەررەتۇن دېگەن سېغىز قاچا دېگەن گەپ. سېغىز بىر قاچىغىكى، مەسىلەن، كوزىدەك. ئۇ قىزىل بىر قاچىغىچۇ يەتتىمكى، ئۇنىڭ ئىچىدە باردۇر دىنارلار بار. مۇئاۋىيە رەزىياللاھۇ ئەنھۇ دىنار، ئالتۇن ئالتۇن پۇللار باركەن. مانا مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدىچۇ ئاشۇ يەتتىم. مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەمىر بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە بىزنىڭ ئۈستىمىزگە باردۇر، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەسھابلىرىدىن بىر ئادەم بارتى. مانا بەنى سۇلايم قەبىلىسىدىن دېيىتتى، ئۇنىڭغا مەئن ئىبنى يەزىد دەپ دېيىلەتتى. شۇڭا بۇ ئادەمنىڭ قېشىغا مەن بۇ تېپىپ بارغان ئاش ئالتۇننىڭكى ئۆزىنى ئېلىپ كەلدىم. ئېلىپ كەلسەم، شۇڭا بۇ ئادەم بۇ ئالتۇننى ئۆزى مۇسۇلمانلارغا، نېمە قىلىپ بەردى؟ تەقسىم قىلىپ بەردى. ۋە بەردى ماڭا بۇنىڭ ئىچىدىن، مانا ئۇلارنىڭ ئىچىدە بىر ئەر كىشىگە بەرگەندەك ئاشتاق نېمە قىلدى؟ بەردى. دەيدۇ. قارىغان چاغنىڭ ئۆزىدە، بۇ ھېلىقى ئولجىنىڭ قاتارىدا بوپتۇ. ئاندىن كېيىن دېدى، ئەگەر شۇنى، شۇ بولمىغان بولسا ئىدىكى، جەزمەن مەن، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. يوق، نەپس پەقەت خۇمۇسىدىن كىم بار دېگەن گەپنى ئاڭلىمىغان بولسام ئىدىم، ھەر ئاينى بېرىتتىم مەن ساڭا، ئاشۇنىڭ ھەممىنى بېرىۋاتىتتىم. دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى نەپلى قىلىش ئۈچۈن خۇمۇستىن، يەنى بەشتىن بىر دېگەن ئولجىنى تەقسىم قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە قوماندان ئۇ چاغنى كۆرگەن بولسا، ئۇ چاغنى زىيادە قىلىپ، مانا ئۇ، مۇكاپاتلاش شەكلىدە بۇنداق بەرسە بولاتتى. ئەمدى بۇ ھازىر ئۇرۇشماي تۇرۇپ باشتا ئالغان گەپتە، ئالغان بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۇنىڭغا چۈشمىدى. چۈشمىگەندىن كېيىن شۇڭا ھەممە ئەسكەرلەرگە بۇنى تەڭ قىلىپ بەرگەن، تەقسىمچۇ قىلىپ بەرگەن دېدى. مانا ئەبى مۇسا ئەل ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ مۇسا. كەلدۇق بىز، مانا ئۇرۇشتىن نېمە قىلدۇق؟ كەلدۇق. شۇ ھەبىشىستاندىن، كەلدۇق دەيدۇ. شۇڭا بىلەن مۇۋاپىق، كېلىپ قالدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. ئۇ بىر زاماندىكى پەتھى قىلدى خەيبەرنى. خەيبەرنى پەتھى قىلغان ۋاقتىدىكى ئۆزىگە بىز توغرا كېلىپ كەتتۇق. شۇ ھەبىشىستاندىن كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە. شۇنىڭ بىلەن مانا ئۈلۈش قىلىپ بۆلۈپ بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىزگىمۇ بىر ئۈلۈش قىلىپ شۇ نېمە قىلىپ بەردى، بۆلۈپ بەردى. ياكى دېدى، بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە شۇ خەيبەرنىڭكى ئولجىلىرىدىكى قاتاردىن بىزگىمۇچۇ بەرگەنتى دەيدۇ. ۋە تەقسىم قىلمىغان دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھېچقانداق بىر كىشىگە غايىب بولدى ئۇ كىشى خەيبەردىن، خەيبەرنىڭكى پەتىسىدىن، مانا شۇ غەنىيمەتتىن ھېچقانداق بىر شەينى نېمە قىلمىغان، ئۇنى تەقسىمچۇ قىلىپ بەرمىگەن. ئەمما بىزگىچۇ قىلىپ بەرگەن. مەگەر ئاندا بىر كىشى شاھىت بولدى، ئۇ كىشى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە نېمە بولدى؟ شاھىت بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە شۇ خەيبەر ئۇرۇشىغا، مانا ھازىر بولۇپ شۇ قاتناشقان كىشىلەرگىچۇ نېمە قىلىپ بەرگەن، بۆلۈپ بەرگەن. لېكىن ئەسھابى سەفىنە، بىزنىڭكى كېمىمىزنىڭكى ئىگىلىرى بولغان، مانا مۇشۇ كىشىلەرگىمۇ، مۇشۇ كىشىلەرگە نېمە قىلىپ بەردى؟ ئۇلار مانا ھازىر بولمىسىمۇ شۇ يەرگە تەقسىم قىلىپ بەردىكەن. مانا ئۇ كىمتى؟ جەپەر، جەپەرنىڭكى ئەسھابلىرى ئىدى. جەپەر ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا بۇ زات ھەبىستانغا كەتكەن بىر قانچە ئادەمنى ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ رەسمىي مەدىنەنىڭكى ئۆزى رەسمىي تىنجىپ، مۇنداق قىلغاندىن كېيىن ئۇنى كېلىشكىچۇ مۇيەسسەر بولغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە خەيبەر ئۇرۇشى بوپتىكەن. ئۇرۇش ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ يوق. ئۇنىڭچۇ يوق. ئەمدى ئۇرۇشتا ئۇ يوق ئادەمنىڭ ئۆزىگىچۇ بېرىلمەيدۇ. ئۇنىڭچۇ بېرىلمەيدۇ، ئۇ ئولجىنى تەقسىم قىلىپ بەرمەيدىغان گەپ. قاچان قاتناشسا، ئۇ ئۇرۇشقا ئاندىن كېيىن ئولجىنى تەقسىم قىلىپ، مۇنداق بېرىدىغان گەپ. ئەمدى جەپەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئەسھابلىرى، شۇ قاتاردا ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بار. ئەبۇ مۇسا ئۆزى، ئەنە، تەرجىمە دېدۇق. ئۆزى يەمەنلىك بولسىمۇ، بۇ ئادەمنىڭكى ھىجرەت قىلغان نېمىسى بۇ ئۈچ بولىدۇ. بىرسى مەككىگە، مانا، ئىككىنچىسى ھەبىستانغا، ئۈچىنچى نېمىگە، بۇ ھېلىقى مەدىنەگە ھىجرەت قىلغان بولىدۇ. شۇ قاتاردا ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا بار ئىكەن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ خەيبەر ئۇرۇشىدا شۇ ئۇرۇشقا قاتناشمىغان بولسىمۇ، مانا ئاشۇ جەپەر قاتارلىق ھەبىستاندىن يېنىپ كەلگەن مۇھاجىرلارغا ئاشۇنى تەقسىم قىلىپ بەرگەن. مانا بۆلۈپ بەرگەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا، مانا ئۇلار بىلەن بىللە. يەنى ئاشۇ خەيبەر ئۇرۇشقا قاتناشقان كىشىلەر بىلەن بىللە ئۇلارغا نېمە قىلىپ بەرگەن؟ ئاشۇنداق تەقسىم قىلىپ بەرگەنتى دەيدۇ. نېمىشقا بۇنداق تەقسىم قىلىپ بەردى دېسە، مانا ئۇلارنىڭكى ئۆزى دىننى دەپ، مانا دىنىمىزنى دەپ ئۇلار ھىجرەت قىلىپ، ئۇ يەردە يەنە ئەگەر ئۇ يەر بارمىغان بولسا، بۇ ئۇرۇشقا جەزمەن نېمە قىلدى؟ قاتنىشتى. ھەم ئۇلار ئۆزىنىڭكى ھېلىقى يۇتۇلمىغان يەرنىڭكى ئۆزىدىن تۇنجى قېتىم كەلگەن بولغاندىن كېيىن، ئۇنىڭدىكى نېمە قويۇپ، نېمە يېيىشنى ياكى قانداق بىر نېمە ئۇقۇلالمايدۇ ئەمدى. يەنى قىينىپ قالىدۇ. شۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنى نەزەردە تۇتۇپ، بۇلار ئۇرۇشقا قاتناشمىسىمۇ، مۇشۇنداق ئۇرۇشقا قاتناشقاندىكى قاتارىدىن مۇشۇنداقچۇ قىلىپ بەرگەنتى، بۆلۈپ بەرگەنتى غەنىيمەتنى دەيدۇ. يەزىد ئىبن خالىدتىن رىۋايەت قىلىندى. جەزمەن بىر ئادەم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەسھابلىرىدىن بولغان بىر ئادەم ۋاپات تاپىپ كەتتى، يەنى ئۆلۈپ كەتتى خەيبەر كۈنى. ئۇنىڭدىكى بۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بۇ گەپنى دېدى. يا رەسۇل، پالان ئۆلۈپ كەتتى دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ساللۇ ئەلا ساھىبىكۇم. سىلىنىڭكى ئاغىنەڭنى سىلىنىڭ ئۆزۈڭ ناماز ئوقۇڭلار دېدى. دېگەندىن كېيىن ئادەملەرنىڭكى يۈزى شۇ سەۋەبتىن نېمە قىلىپ كەتتى؟ ئۆزگىرىپ كەتتى. بۇ قانداق گەپ؟ بۇ جىھاد مەيدانىدا تۇرۇپ، جىھادتا ئۆلۈپ كەتكەن تۇرسا، بۇ مەن ئوقۇمايمەن، سىلى ئوقۇڭ دەيدىغۇ، دەپ خەقنىڭ چىرايى ئۆزگىرىپ كەتكەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. جەزمەن سىلىنىڭكى ھەمراھلىرىڭلار بۇ خىيانەت قىلدى ئاللانىڭ يولىدا، دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن تەكشۈردۇق بىز. مانا پەيغەمبەر شۇ ئادەمنىڭكى، مانا يۇرتداقلىرىنى تاپتۇق بىز. مانا بىر گۇلاپنى، يەھۇدىينىڭكى گۇلاپلىرىدىن بولغان بىر گۇلاپنى تاپتۇقكى، مانا باراۋەر بولمايدۇ 2 دىرھەمگە. 2 دىرھەمگە باراۋەر بولمايدىغان بوينىغا ئاسىدىغان مۇشۇنداق بىر نەرسىنى قوپتۇق، ئۇنى تاپتۇق. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ غەنىيمەت ئېلىنغان نەرسىنىڭكى ئۆزىدە تەقسىم قىلماي تۇرۇپ، بۇ تىقىۋەپتىكەن. بۇنى تاپتۇق، دېدى. يەنى دېمەك، مۇشۇ ئۇرۇش مەيدانىنىڭكى ئۆزىدە، مەن بولۇپمۇ ئومۇم مۈلۈكنىڭكى، مۇشۇ خەلقنىڭكى مۈلكىنىڭكى ئۆزىگە، بولۇپمۇ ئەسكەرلەرنىڭكى ئىچىدە بۇنداق بىر ئىشنى قىلىش ئەڭ ئېغىر گۇناھ. خىرز دەيدۇ. خىرز دېگەن مۇشۇ بوينىغا ئاسىدىغان، ھېلىقى، نېمە دەيمىز يەنە، چىرايلىق ھېلىقى نەرسىنىڭ ئۆزىنى خىرز دەيدۇ ئەرەبچە. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى يەتسە، بىر غەنىيمەتكە، غەنىيمەتكە يەتسە، بۇيرۇيتتى بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى، بەس قىچىرتتى، ئادەملەرنىڭكى ئىچىدە نېمە قىلدى؟ قىچىرتتى. ئەمدى غەنىيمەت يەتكەندىن كېيىن ئەمدى ئۇرۇش تۈگەپ، ئۇنىڭدىكى بىلال رەزىياللاھۇ تائالا قىچقىرىپ، ئۇنىڭكى، چۈنكى بىلال رەزىياللاھۇ تائالانىڭ ئاۋازى ناھايىتى يۇقىرى. يۇقىرى بولغاندىن كېيىن توۋلايتتى. ۋاي ئەسكەرلەر، كېلىڭلار، ما غەنىيمەتنى ھازىر تەقسىم قىلىمىز دەپ. ئاندىن كېيىن ياكى ئەكېلىڭلار، ئاشۇ قولۇڭدا پۈتۈن غەنىيمەت ھەممىنى يىغىپ ئەكېلىڭلار دەيتتى. ئۇندىن كېيىن بۇلار ئېلىپ كەلدى ئۆزىنىڭكى ئالغان غەنىيمەتلىرىنى، ئۇنى پەيتتە ئۇنى ئېلىپ كەلدى. ئېلىپ كەلگەندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ غەنىيمەتنىڭ ئۆزىنى شۇ ئادەملەرگە خۇمس قىلىپ بۆلۈپ بەردى. ئولجا شەكلىدە ۋە تەقسىم قىلىپ بەردى. مانا كەلدى بىر ئادەم، بىر كۈنى شۇ ئىشتىن كېيىن، مانا بەزى ئېلىپ كەلدى بىر ئادەم بىر كۈنى شۇ تەقسىماتتىن كېيىن، مانا زىمام، بۇ ھېلىقى ئەرگۈندىن ئىبارەت بولغان، نوختىدىن ئىبارەت بولغان، ئۇ نېمىدىن ياسالغان؟ تۈكتىن ياسالغان. يەنى ھايۋاننىڭكى تۈكىدىن ياسالغان. يەنى مۇشۇنداق بىر نېمىنى، نوختىنىڭكى ئۆزىنى شۇ كۈندىكى بىر ئادەم ئەكىپتۇ. ئاشۇ چاغدا ئېپتىكەن ئەمدى ئۇ ھېلىقى خەيبەر ئۇرۇشىدا. دېدى ئۇ ئادەم، يا رەسۇلاللا، مانا بۇ ئانداق بىر نېمە قاتارىدىدۇركى، بەردۇق بىز، يەتتۇق بىز ئۇنى غەنىيمەتتىن. غەنىيمەتتىن ئالغان، يەتكەن نەرسىنىڭكى قاتارىدا مانا مۇشۇ بارتى دەپ، تەقسىم قىلىپ بولغاندىن كېيىن، بىر كۈن كېيىن مۇشۇنداق ئەكىپتۇ. ئەكەلگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، سەمىئتە بىلالەن نادا سالاسەن. سەن ئاڭلىمىدىڭمۇ؟ ئاڭلىدىڭمۇ؟ سەن بىلالنىڭكى قىچىدى ئۈچ قاتا. ئۈچ قاتا شۇ ئاڭلىغىنىنى توۋلاپ، ئاشتاق ئەكېلىڭ دېگەننى سەن ئاڭلىدىڭمۇ؟ دېگەندىكىن دېدى پەيغەمبەر، ئۇ ئادەم، ھە، مەن ئاڭلىغانتىم. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئۇنداق بولسا نېمە توستى سېنى؟ شۇكى ئۇنى شۇ ۋاقىتتا ئېلىپ كېلىشتىن. شۇ چاغدا ئېلىپ كەلمەي، ئۇ نېمە توستى، نېمىشقا كەلمىدىڭ؟ دېگەندىكىن، شۇڭا ئۇ ئادەم ئۆزرە ئوقۇدى. ۋاي، ئۇنداق قىپتىمەن، مۇنداق قىپتىمەن، شۇ دەپ دېگەندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، كۇنتە ئەنتە تەجىئۇ بىھى يەۋمەل قىيامە. سەن بولغىنسەن، ئېلىپ كەلگۈچى بولغىن، ئۇ نەرسە قىيامەت كۈنى ئېلىپ كېلەمدى. ئادەم ھازىر ئەمەس. پەلەن ئەقبەلەھۇ ئەنك. مەن بۇنى سەندىن ھەرگىز قوبۇل قىلمايمەن. دېدى، دەيدۇ. يەنى مۇشۇنداق غەنىيمەتكە ئېلىنغان ئولجىنىڭكى ئۆزىگە مانا خىيانەت قىلىشنىڭكى جىنايىتى، مانا مۇشۇنداق گۇناھى مۇشۇنداق ئېغىر. ئەكەلسە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ۋاقتىدا ئەكەلمىگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ نېمە قىلدى، ئەنە قوبۇلچۇ قىلمىدى. ئەمر ئىبن شۇئەيبتىن رىۋايەت قىلىندى، بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئەبۇ بەكرى، ئۆمەر، مانا بۇلار كۆيدۈردى. بۇلار خىيانەت قىلغۇچىنىڭكى مال-مۈلكىنى ۋە ئۇنى نېمە قىلدى؟ ئۇردى دەيدۇ. ئەمدى بۇ ئىشمۇچۇ بوپتىكەن. مانا بۇ ئىشنىڭكى بولغاننىڭ ئۆزى ئەمدى. ئەمدى كۆيدۈردى دەيدۇ، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ خىيانەت قىلغان ئادەم ئۇرۇپتىكەن. بۇمۇ بىر سىياسەت جەھىتىدىن نېمە قىلغان، ئۇنى يولغىچۇ قويۇپتىكەن. ئەمما بۇ يەردە ئەمدى كۆيدۈرۈشنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس، ئەمدى مانا رىۋايەتتە بار. ئەگەر ئاشۇ قومانداننىڭكى ئۆزى شۇ ئىشنىڭكى ئىبرەت يۈزىسىدىن، سىياسەت يۈزىسىدىن ئانداق قىلىمىز دەپ جامائەتكە، قالغان كىشىلەرگە مانا ئاشتاق كۆرسەتسە، بۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ ئەمدى. بەزى ئالىملار مۇشۇ ھەدىسنىڭكى زاھىرىغا قاراپ، ئاشۇنداق خىيانەت قىلغان ئادەملەرنىڭكى مال-مۈلكىنى كۆيدۈرۈۋاتىمىز دەيدۇ. ئۇرۇپ مۇشۇنداق قىلىمىز دەپ، مۇشۇنداق دەپ قارايدۇ. بەزىلەر بۇ ھېلىقى، بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى تەھدىت، ۋەئد، ۋەئىد دەيدۇ. ناھايىتى ھېلىقى، ناھايىتى قاتتىق گۇناھ ئىكەنلىكىنى مانا كۆڭلىگە سېلىش ئۈچۈن قىلغان ئىش بۇ دەپ مۇنداق قارايدۇ. سەمۇرە ئىبن جۇندۇب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ سەمۇرە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيتتى. بىر ئادەمكى سۇقسا، خىيانەت قىلغان ھالەتتە، يەنى غاللەن. يەنى بىر ئادەمكى سۇققان بولسا، ئۇ ئادەم غاللىنى نېمە قىپتۇ؟ سۇقۇپتۇ. يەنى خىيانەت قىلغان ھالەتتە مانا ئاشۇنداق سۇققان بولسا، ئۇ ئادەم جەزمەن ئۇ ئۇنىڭغا نېمە قىلغانغا ئوخشاشتۇر؟ ئۇنىچۇ، ئاشۇ، ئۇ ئادەمنىڭكى سۇققان ئادەم، ئاشۇ يەنى خىيانەت قىلغان ئادەم ئوخشاشتۇر، دېدى، دەيدۇ. يەنى بىر ئادەم خىيانەت قىلغان ئادەمنى سۇقۇپتۇ. يەنى خىيانەت قىلغان ئادەم ئۇقۇپ تۇرۇپ، ئۇ ئادەم، مانا مۇشۇ ئادەم، ۋاي ياق، ئۇنداق قىلمىدى دەپ ئۆيگە يوشۇرۇپ ياكى ئۇنداق مۇنداق قىپتۇ، يا ئۇنىڭغا ياردەم بېرىپ، ئاشۇ سوقۇپ قويغان نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم بىر يەردە ساقلاپ بېرىپتۇ، مەسىلەن. ساقلاپ بەرگەن بولسا، بۇ ئادەمگە ئاشۇ خىيانەت قىلغان ئادەم شۇنداق گۇناھ بولاتتى. ئەمدى بۇ ئادەم ئانىڭغا ياردەم قىلغاندىن كېيىن، مانا ياردەم قىلغان ئادەمنىڭكى ئۆزىگە خىيانەت قىلغان ئادەم گۇناھى ئوخشاش بولىدۇ. مۇنداق ئېغىر گۇناھ ئەمدى. ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبى سەئىد، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا غەنىيمەتلەرنى سېتىۋېلىشتىن ھەتتاكى نېمە قىلىنغاي، تەقسىم قىلىنغاي. غەنىيمەتنى تەقسىم قىلىشتىكى ئالدىدا ئۇنى نېمە قىلغان، ئۇنى سېتىشنى توستى. يەنى غەنىيمەتنىڭ ئۆزى قانداق؟ مانا بىر ئەمەنچە ئولجا ئېلىنىدۇ غەنىيمەت. ئالغان ۋاقىت ئۆزىدە ھەممە ئادەم بىلىدۇ. بىلگەندىن كېيىن بۇنداق قاراپ، ماۋۇ، ئالتۇن مانچە پۇل، مانىڭدا قورال مانچە پۇل، مەسىلەن، مانىڭدا ئۆي ئەشيالىرى ما مانچە پۇل، مانچىلىك، ئانداق ئەسكەر مانچە، بۇ قارىغان چاغدا مانداقتىن يېتىدۇ بۇ تەقسىماتتا دەپ. تەقسىماتتا دەپ بىلگەندىن كېيىن تەقسىمات قىلماي تۇرۇپ، ئەمدى ئۇ باشقا ئادەمگە يېتىدۇ. يەتكەندىن كېيىن شۇنىڭ ئىچىدە تەقسىم قىلمىغان نەرسىنى ئاپىرىپ، ساڭا مۇشۇنداق تەقسىم قىلىپ قالدى، ئا نەرسە ماڭا سات دەيدىغان گەپ. بۇنى نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ توستى. چۈنكى ئا نەرسىنىڭكى ئۆزى رەسمىي ئۇ ئادەمگە نېمە قىلىپ بولالمىدى، ئۇ مېنى ئىگىدارچىلىق قىلىپ بولالمىدى. ئۇ ئادەمنىڭكى ئىلكىگىچە ئۆتۈپ بولالمىدى. ئۇ ئادەمنىڭكى مۈلكى ئۆتمىگەن يوق بىر نەرسىنى ئۇ ئادەم ساتقان بولدى، مەدۇم. بۇ مالنىڭكى ئۆزى يوق بولغان بولسا، ئۇنى سېتىش نېمە ئەمەس، ئىسلام دىنىمىزدا دۇرۇسچۇ ئەمەس. خەۋلە بىنتى قەيس رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ خەۋلە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن ما مال، ما دۇنيادىكى مال مۈلۈك، بۇ ناھايىتى يېشىلدۇر. ھەم تاتلىقتۇر. ئەمدى يېشىل دېگەن ھەممە نەرسىگە مانا كۆرۈنۈش تەرەپتە مۇشۇ نەرسە ئىنسانلارغا بەك نېمە قىلىدۇ، چىرايلىق كۆرۈنىدۇ. شۇ ئەتىيازدىكى يېشىللىق، مانا ئۇ يەر بۇ يەردىكى يېشىللىق، مۇشۇ ئادەملەرنىڭكى يېشىل، مۇشۇنداق دەرەخ بار يەرنىڭكى ئۆزىگە ئومراق بولۇشى مانا ئادەمگە بەك چىرايلىق كۆرۈنىدۇ. شۇنىڭدەك بۇ نېمە ئۇ؟ مەنىۋى تەرەپتە بەك تاتلىق. مانا ئۇ دۇنياغا تويمايدۇ ئادەم. ئاي، پۇل تاپقانچە ئۇ ئادەمگە لەززەت ھاسىل بولۇپ، مانا مۇشۇنداق قىلىدىغان بىر مال. كىمكىن ئالسا ئۇ ئادەم شۇ مالنى ئۆزىنىڭ ھەققى بىلەن ئېلىپتۇ. ئاشۇ مالنىڭكى ھەققى بىلەن ئېلىپتۇ. يەنى ئۇ مالنىڭكى ئۆزىدە ئاشۇنداق پۇل تېپىپتۇ، ئولجا يەپتۇ، ۋاكا قىلغان بولسا، ئۆزىنىڭكى ھەققىنى، شۇ مالنى، مەسىلەن، باي بولغان بولسا، زاكىتىنى بېرىپتۇ، غېرىب مىسكىنلەرگە بېرىپتۇ، مانا، ئاللانىڭ يولىدا جىھاد قىلىۋاتقان، ئىش قىلىۋاتقانلارغا بېرىپتۇ. مۇشۇنداق ھەق بىلەن ئۇ ئادەم ھەققىنى ئادا قىلىپ تۇرۇپ، ئۇ ئادەم ئاشتاق مالنى تېپىپ، ئاشتاق ئالغان بولسا، مانا بۇ مالنى ئۇ ئادەمگە شۇ مالدا نېمە قىلىدۇ؟ بەرىكەت بېرىلىدۇ. تېخىمۇ زىيادىچۇ بولىدۇ. ۋە بەزى بىر چۆككۈچى ئادەم بار، ئانداق بىر مالدىكى، خالىدى ئۇ مالنى ئۇنىڭكى نېمىسى، ئۇ ئادەمنىڭ نەپسى ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭ نېمىسىدىن، مېلىدىن. يەنى ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭ مېلىنىڭكى ئۆزىدىن، ئۆزىنىڭكى نەپسى خالىغان بىر شەكىلدە ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئاشۇنداق خالىغان، ئاشۇنداق بىر مالدا بۇ ئادەم مانا باشتا چۆكۈپ، يەنى تەسەررۇپ قىلىپ، يۇقىرىدىمۇ ئۆتۈپ كەتتى، خازە يەتەخەۋۋەزۇ دېگەن. يەنى ئۆزى ئىختىيار قىلىپ، ئاللانىڭكى مۈلكى بولغان، پەيغەمبەرنىڭكى مۈلكى بولغان ئومۇمىي مۈلۈك، مۇسۇلمانلارنىڭكى ئومۇمىي مۈلكىنىڭ ئۆزىدىن، مانا ئۆز ئىختىيارى بىلەن مۇشۇنداق سەرپ قىلىدىغان، مانا مېنىڭكى دەپ ئۆزىنىڭ شەخسىي مۈلكىدەك ئۆزىنىڭ قىلىۋالىدىغان، مۇشۇنداق قىلىدىغان بەزى بىر ئادەملەر بار. يوق، ئۇ ئادەم ئۈچۈن قىيامەتتە پەقەت ئاللا نېمە، دوزاخ بار، ئوت بار. دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، بۇ ئومۇمنىڭكى مۈلكىنىڭكى ئۆزىنى، ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى مۈلكىنى، دۆلەتنىڭكى مۈلكى، جامائەتنىڭكى مۈلكى بولغان ئومۇمنىڭكى مۈلكىنىڭكى ئۆزىنى، بۇ ئادەمنىڭكى ئۆزى، ۋاي، مال دېگەن بەك تاتلىق، بەك ھېلىقى يېشىل، بەك چىرايلىق كۆرۈنگەن بولغاندىكىن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ روھىي تەرەپتىن ھېلىقى ئەسكىلىك قىلىپ، پىسخىلىق قىلىپ، تويماسلىق، ئاچلىق، مانا مۇشۇنداق بولۇش ئارقىلىق قىلغان بولسا، مانا مۇشۇ ئادەمگە ئاشۇ مالنىڭكى مۇشۇنداق قىلغانلىق سەۋەبىدىن قانداق بولغان گەپ؟ دوزاخقىچۇ كىرىدىغان گەپ ئاخىرەتتە. بۇ ئومۇمنىڭكى مۈلكى، يەنى ئاللا، ئاللانىڭ رەسۇلى مۈلكى دەيمىز ئۇنى. بۇ بەك نېمە ئۇ؟ خەتەر ئۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نەپلى قىلىپ، زىيادە قىلىپ بەرگەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قىلىچىنى. كى ئۇ نېمە ئىدى؟ زۇلپىقار دېگەن قىلىچنىڭكى ئۆزىنى مانا نېمە كۈنى؟ بەدر ئۇرۇشىدا. دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قىلىچىنىڭكى ئىسمى زۇلپىقار ئىكەن. ئەمدى پىقار دېگەن نېمە؟ پىقر دېگەن ئادەمنىڭكى ئارقىدىكى ھېلىقى ئومۇرتقا. ئومۇرتقىنىڭكى ئىگىسى بولغان نېمە ئۇ؟ قىلىچ دېگەن گەپ. يەنى ئومۇرتقىنىڭكى ئىگىسى بولغان قىلىچ دېگەن گەپ. يەنى ئۇ قىلىچنىڭكى ئۆزى شۇنداق ئۆتكۈركى، ئادەمنى ئۆلتۈرسە، ئاي، ئارقىدىن ئومۇرتقىنى ئىككى پارچە قىلىۋاتىدىغان ئاشۇنداق كۈچلۈك قىلىچ دېگەن گەپ بولىدۇ. مانا مۇشۇ قىلىچنىڭكى ئۆزىنى، مانا ئۆزىنىڭكى قىلىچى زۇلپىقار بولغان قىلىچىنى بەدر كۈنى مانا بەرگەن ئىدى دەيدۇ. تەنەپپىلە. مانا، نەپلى قىلىپ ئالغان ئىدى ئۆزىنىڭكى زۇلپىقار دېگەن قىلىچنى بەدر كۈنىنىڭكى ئۆزىدە ئۆزى نېمە قىپتىكەن؟ ئېپتىكەن. يەنى ئۆزى ئايرىم ساقلايدىغانغا مۇشۇنداق قىپچۇ قىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن بۇ قىلىچنىڭكى ئۆزىنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغىمۇ قاتارلىق ئاشۇ كىشىلەرگە بېرىدۇ. بېرىپ ھازىرغىچە بارغۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەلى رەزىياللاھۇ تائالا زۇلپىقار قىلىچى دەپ. ئىشتاق، قىلىچنىڭكى ئۆزى. ئاندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بېرىپتىكەن. بۇ ھەدىسنى مانا ئىمام ئەھمەد، ئىبن ماجە رىۋايەت قىلدى ۋە زىيادە قىلدى ئىمام تۇرمۇزى. وهو الذي رأى فيه الرؤيا يوم أحد. مانا بۇ قىلىچ، زۇلپىقار دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىچى شۇنداق بىر كىشى كۆرگەن ئىدى، شۇ قىلىچتا چۈش كۆرگەن. مانا ئۇھۇد كۈنىنىڭكى ئۆزىدە چۈش كۆرگەن، ئاشۇ قىلىچ شۇ، يەنى چۈشىنىڭكى ئۆزىدە ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىچنىڭكى ئاشۇ بېسىنىڭ ئۆزى مۇنداق كەم تۇرۇپ قالغان. ھە، كەم تۇرۇپ قالغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ بىر خەپلىق بولىدىكەن ئۇرۇشتا دېگەن. ئەمەلىيەتتە ئۇھۇد ئۇرۇشىنىڭ ئۆزىدە، يەنى باش تەرەپتە نېمە بولدى، ئاندىن كېيىن، مەغلۇپ بولدى، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ ھەرىكەت قىلىپ، ئاندىن كېيىن غەلىبە قىلدى. رۇۋەيھ ئىبن سابىتتىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: بىر ئادەمكى بولسا ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىمان كەلتۈرگەن بولسا، پەس مىنمىسۇن ئۇ ئادەم ھېچقانداق بىر ھايۋاننى، مانا مۇسۇلمانلارنىڭكى ئولجىسىدىن بولغان ھېچقانداق بىر ھايۋاننى مىنمىسۇن، ھەتتا، ۋاقتىكى قانداق قىلدى مىنىپ؟ ھەتتا ۋاقتىكى ئورۇق تۇتۇۋاتسا، ئۇ ئادەم شۇ ھايۋاننى قايتۇرۇپ بېرىدۇ، بۇ ئادەم بۇ ھايۋاننى شۇ پەيگە نېمە قىلىپ بېرىدۇ؟ قايتۇرۇپ بېرىدۇ. ئۇنداق ئىشنى قىلمىسۇن. يەنى ئولجا ئېلىنغان مۇشۇنداق ھايۋاناتلار بار. تۆگە، مەسىلەن، ئېشەك، مۇشۇ ئات دېگەندەك. مانا بۇنى ئاپىرىپ بۇ ئادەم ئولجىنىڭ قاتارىدىكى مەن مىنەي دەپ مىنىدىغان گەپ. مىنگەندىكىن ئۇ ئادەم خەقنىڭكى، ئۇ مېنىڭكى ئەمەس بولغاندىكىن دەپ ئۇنى بىر نەرسە بەرمەي، ئاشۇنداق ئىشلىتىپ، ئاشۇنداق ئورۇق تۇتۇۋاتىدۇ. ئورۇق تۇتۇۋاتقاندىن كېيىن ئانداق قانداق قىلغان گەپ؟ ئەمدى بۇ ئايەت ئالغاندىن كېيىن دەپ ياندۇرۇپ بېرىدىغان گەپ. بۇنداق بىر ئىشنىچۇ، ئۇنداقچۇ قىلمىسۇن. بىر ئادەمكى بولسا ئۇ ئادەم ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىمان ئېيتقان بولسا، مانا كىيمىسۇن ئۇ ئادەم ھېچقانداق بىر كىيىمنى مۇسۇلمانلارنىڭكى ئولجىسىدىن، مۇسۇلمانلارنىڭكى ئومۇمىي مۈلكىدىن بولغان بىر كىيىمنىچۇ كىيمىسۇن. ھەتتا ۋاقتىكى چىرىتىۋاتسا، كونىتىۋاتسا ئۇ ئادەم، ئۇ كىيىم قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ ئۇنىچۇ قايتۇرۇپ بېرىدۇ. ئەخلاقە دېگەن كونىتىۋاتسا دېگەن گەپ. بۇنداق بىر ئىشنى چوق قىلمىسۇن. يەنى ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى مال-مۈلكىنىڭكى ئۆزىنى مانا ئۆتنىگە ئېلىپ، مەن ئىشلىتىپ تۇراي، مەن مۇنداق قىلىپ تۇراي دەپ ئۇنداقچۇ قىلمىسۇن. قىلمىغاندا قانداق قىلىدۇ ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى ئۆزىنى؟ ئۇ ئادەم تازا ئىشلىتىدىغان گەپ، مېنىڭ بولمىغىنى دېگەندىكىن، ئۆزىنىڭكىدەك ئاسرىمايدىغان گەپ، ئۆزىنىڭكىدەك ئاسرىمىغاندىن كېيىن ئارقىدا يا بۇزۇلۇپ، ئاشۇنداق بىر نەرسە بولۇپ كەتسە، ئاندىن كېيىن گەپ قىلماي ئاپىرىپ، ئاندىن تاشلاپ قويغان گەپ. بۇنداق بىر ئىشنى ھەقىقىي مانا ئاللا، ئاللاغا ۋە ئۆلگەن كېيىن تىرىلىمەن دەيدىغان مۆمىننىڭكى ئىشى ئەمەس بۇ. ئۇنداق ئىشنىچۇ قىلمىسۇن دەي بولمىسۇن. بۇ ناھايىتى تەھدىت. ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىمانى بار دەۋاتىدۇ. ئەگەر بۇنىڭغا ئىمانى يوق بولسا، كاپىر ئاشتاق قىلىدۇ، زادى ئۇ كاپىرلار نېمىمىز يوق، ئەنە. مېنىڭ ئىمانىم بار دېگەن ئادەم ئومۇم مۇسۇلمان خەلقىنىڭ ھېچقانداق ئۆتنى ئالغان ھالەتتە ئىشلەتمىسۇن. بۇ توغرىچە ئەمەس. مۇھەممەد ئىبن ئەبى مۇجالىدتىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى، ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدىم مەن، ئايا، سىلەر بولغانمىتىڭلار سىلەر خۇمۇس قاتارىدا ھېسابلامتىڭلار يېمەك-ئىچمەكنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا؟ دېدىم دەيدۇ. يەنى بۇ مۇھەممەد ئەبىل مۇجالىد دېگەن ئادەم بۇ ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سوراپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا يېمەك-ئىچمەك، مۇشۇ لەغمەن، مۇشۇنداق بىر نەرسە دەيدۇ. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى سىلى مۇشۇنداق ئولجا ئېلىنغان مالنىڭ قاتارىدا تەقسىم قىلىناتتى بۇ مال دېگەندىن كېيىن دېدى. بۇ ئابدۇللا ئەبى ئەۋفا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا يەتتۇق بىز بىر تائامغا، مانا خەيبەردىچۇ، خەيبەر كۈنى، خەيبەر پەتھى قىلغان ۋاقتى يېمەك-ئىچمەك يەتكەن ئىدۇق. پەس بىر كىشى كېلىتى، پەس ئالىتى ئۇنىڭدىن بىر نېمىسى مىقدارىغا ئۇ ئادەم يېتىدۇ. يەنى ئۆزىگە يەتكۈدەك، قورسىقى تويغۇدەك ئالىتى. ئاندىن كېيىن ئۇ ئادەم قايتىپ كېتىتتى. يەنى ئالمايلا، شۇ يەردە يەپلا، ئاندىن كېيىن قوپۇپ كېتىتتى. دېدى، دېدى. يەنى دېمەك، مۇشۇ يېمەك-ئىچمەكنىڭكى ئۆزى، مانا بۇ، مەسىلەن، ھازىر يېمەك-ئىچمەكنىڭكى ئۆزىنى، بۇنى غەنىيمەتنىڭ قاتارىدا ئېلىنمايدۇ. ئەگەر ھېسابلانمايدۇ. ئەمدى بۇ ئەسكەر بولغاندىن كېيىن، ئۇرۇش قىلغاندىن كېيىن، ئۇ يەنە قورساق ئاچىدۇ، ئۇ قورساق ئاچىپ، ئۇنى تەقسىم قىل دەپ ساقلاپ تۇرامدۇ؟ ھەم ئۇ بۇزۇلۇپ كېتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۇنداق قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ ئادەمنىڭ ئېھتىياجى بولسا، قورساق ئېچىپ كەتكەن بولسا، ئۇسساپ كەتكەن بولسا، يەپ ئىچىپ، شۇ ئادەمنىڭ ئۆزىدە يەپ، ئاندىن قوپۇپ كەتسىچۇ بولىدۇ. بۇ خىيانەتنىڭ قاتارىغا كىرمەيدۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق جەزمەن بىر ئەسكەر غەنىيمەت ئالدى. بۇ ئەسكەر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا بىر يېمەكنى ۋە ھەسەلنى غەنىيمەت ئالدى. فلم يؤخذ منه الخمس. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئۇلاردىن خۇمۇس ئېلىنمىدى. ئولجا ئېلىپ، ئولجىنىڭ قاتارىدا مانا تەقسىم قىلىپ بېرىدىغان ئىشچۇ بولمىدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھى رىۋايەت قىلدى. قاسىمدىن رىۋايەت قىلىندىكى، بۇ قاسىم ئابدۇراھماننىڭكى مەۋلاسى ئىدى. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بەزى ئەسھابلىرىدىن رىۋايەت قىلىدۇ. دېدى بەزى ئەسھاب، بېرىتتۇق بىز، يەيتتۇق بىز جەزۇرنى، نېمىدە؟ مانا ئۇرۇشتا. مانا جەزۇر. جەزۇرنى تۆگىنى ئۆلتۈرۈپ، ئاشتاق نېمىدە، ئۇرۇشتا بىز نېمە قىلدۇق ئۇنى؟ يەيتتۇق. ئۇنى نېمە قىلمايتتۇق ئۇنى؟ تەقسىمچۇ قىلمايتتۇق دەيدۇ ئەمدى. ئۇنى تەقسىم قىلىپ، ئۇنداق نېمە قىلمايتتۇق؟ قىلمايتتۇق. دەيدۇ. ھەتتا ۋاقتىگە بولۇۋىدۇق، ھەر ئاينى قايتىمىز بىزنىڭكى يۈكتاقلىرىمىزغا ۋە چىقىرىمىز بىز ۋە چىقىرتىپ، ۋە ئەخرەجەتنا مىنھۇ مەملۇئەتەن. جەزمەن، ھەتتا ۋاقتىگە جەزمەن بولۇۋىدۇق، ھەر ئاينى قايتۇق بىزنىڭكى يۈكتاقلىرىمىزغا، ئۆيلىرىمىزگە ۋە چىقىرتتى. ئاندىن كېيىن بۇ جەزۇر، يەنى شۇ يېمەك-ئىچمەك، گۆش، بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزى بىزنى شۇنىڭدىن مەملۇئەتەن تويۇپ، مۇشۇنداق تويغان ھالەتتە نېمە قىلدۇق، ئۇ چاغنىڭ ئۆزىدە چىقتۇق. يەنى ئاشۇ تۆگە گۆشى، قوي گۆشى، كالا گۆشىنى يەيدىغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ يەردە يەپلا، بىز رەسمىي تويۇپ ئاشۇنداق چىقتۇق، ئۇنى تەقسىماتنىڭ قاتارىدا مەن نېمىچۇ، ئۇنىچۇ دېمەيتتۇق، دېدى، دەيدۇ ئەمدى. رىھال دېگەن ئۆيلىرىمىزگە دېگەن گەپ. بۇ يەردە ئەخرەجەتنا ئەمەسكەن، ئەخرەجەتۇنا. بىز ئاشۇ يۈك ئۆيلىرىمىزگە نېمە قىلىتتۇق؟ مانا قايتىدۇق. قايتقان ۋاقتىمىزدا ۋاھالەنكى بىزنىڭكى خىراج، خەرجلىرىمىز. بىزنىڭكى بۇ يەردە خەرجلىرىمىز دېگەن گەپنىڭكى ئۆزى بىزنىڭكى قاچا دېگەن گەپ بولىدۇ. بۇ ھېلىقى ئەپئىلەتۇن ۋەزنىگە كەلگەن خەرەج، خۇرج دەيدۇ. خۇرج دېگەن بىر قاچا. خۇرجنىڭكى جەمئىسى ئەخرىجەتۇن بولىدۇ، ئەپئىلەتۇن ۋەزنىگە بىنائەن. ئانداق بولغاندىن كېيىن بىز ئەمدى شۇ ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە ئاشۇ تۆگىنىڭكى گۆشلىرىنى، ئۇ جاززار قاسساپ دەيدىغۇ ئەمدى. ئاشۇ گۆشلەرنىڭ ئۆزىنى شۇنداق يەيتتۇق، بىز ئۇنى تەقسىم قىلمايتتۇق، ھەتتا ۋاقتى بولۇتتۇق. بىزنىڭكى ئۆيلىرىگە قايتىتتۇق. ۋاھالۇكى بىزنىڭ قاچىلىرىمىز شۇ گۆشتىن مانا توشقان ھالەتتە شۇ قايتىتتۇق. گۆشنى ئېلىپ، ئاشۇنداق ئۆيلىرىمىزگە نېمە قىلدۇق؟ قايتتۇق. يەنى دېمەك، گۆش بىر نەرسە كېرەك بولغان بولسا، ئۇنى تەقسىماتنىڭ قاتارىدا قىلماي، مانا ئۇنى نېمە قىلدۇق؟ ئۇنى يېسەكچۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايرىم، مانا ئېلىپ ئۆيگە كەتسەك بۇ بولىدۇ دەيدۇ. ئۇبادە ئىبن سامىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر دەيتتى. مانا ئادا قىلىڭلار سىلەر خىياتنى ۋە مىخياتنى. يەنى خىيات نېمە ئۇ؟ يىپ. مىخيات تىكىدىغان ئالەتكە، يەنى يىڭنە. شۇ نەرسىنىڭ ئۆزىنى نېمە قىلىڭلار؟ ئادا قىلىپ ئەكېلىڭلار ۋە دىققەت قىلىڭلار سىلەر خىيانەت قىلىشتىن. غۇلۇل، خىيانەت قىلىشتىن دىققەت قىلىڭلار. جەزمەن، مانا بۇ خىيانەت قىلىش، ئاشۇ يىپ چاغلىق، يىڭنە چاغلىق نەرسىنىڭكى ئۆزى خىيانەت قىلىش، مانا نومۇستۇر. شۇ كىشىنىڭكى ئەھلىگە قىيامەت كۈنى. شۇ ئىشنىڭكى ئەھلىگە قىيامەت كۈنى نېمە ئۇ؟ نومۇس بولىدۇ. قاراپ باقسا، بىر تال يىڭنە يا بىر تال يىپنىڭ ئۆزىنى، مانا بۇ ئادەم خىيانەت قىلدى دەپ، ئاشۇ مەيداندا، مانا ئارقا تەرىپىدىن بىر بايراق بولغان ياكى ئاشۇنداق بىر خىل نەرسە بولغان، مەيداندا سازايى قىلىپ ئاشۇنداق ماڭغان. بۇ نومۇس. ئاندا ئۇنى بۇنى ئادا قىلىپ، سەن ئۇنى تىقىۋالماي، يىپ چاغلىق يا يىڭنە چاغلىق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ئاشۇ مەيداننىڭ ئۆزىگە، تەقسىماتنىڭ قاتارىغا، غەنىيمەتنىڭ ئۆزىگە ئەكېلىڭلار، سىقىۋالماڭلار، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام نەسەئىي رىۋايەت قىلدى، ئۆمەر ئىبن شۇئەيب ئۆزىنىڭ ئاتىسى دادىسىدىن. ئەمر ئىبن شۇئەيبتىن رىۋايەت قىلىندى. مانا بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى رىۋايەت قىلدى، ئاتىسى بولسا دادىسىدىن. دېدى دادىسى، مانا يېقىن بولدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر تۆگىگە. نېمە بولدى؟ يېقىنچە بولدى. يېقىن بولۇپ، ئەمدى بىر تۆگىگە يېقىن كېپتۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدى، شۇ تۆگىنىڭكى لۆكىسىدىن بولغان بىر يۇڭنى، بىر تۈكنى ئېپتۇ. يۇڭنى مۇنداق ئېپتۇ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەي ئادەملەر، جەزمەن مانا شەن يوق مەن ئۈچۈن ما ئولجىدىن، ھېچقانداق بىر شەي ئۈچۈن يوق. يەنى مامۇچۇ يوق دەپ ئۆزىنىڭكى بارمىقى بىلەن كۆتەردى. مېگەر نېمە بار؟ خۇمۇس بار. بەشتىن بىرى بار. خۇمۇس سىلىگە نېمە قىلىدۇ؟ قايتۇرۇلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن قانداق قىلىڭلار؟ سىلىگە قايتۇرىدۇ. ئۇنى تەقسىم قىلىشنىڭ ئالدىدا، يۇڭ چاغلىق بىر نەرسە ئېلىۋالىمەن ئۇنداق دېمەي. ئاخىرىدا يەنە تەقسىم قىلىشتىن بېرىپ ئۇنداق ھېلىقى ئېلىۋالىدىغان ئىشنى قىلماي، يەنە ئاخىرىدا سىلىگە قايتىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر قانداق قىلىڭلار دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. فەئەددۇل خىيات. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر يىپنى ئادا قىلىپ بېرىڭلار ۋە يىڭنىنىمۇ بېرىڭلار. ئۇنى ھەرگىز ئاشۇ ئولجا ئالغان ۋاقتىدا كۆتۈرۈپ ئەكېلىدىغان گەپ يوق، بىر ئادەم قاراپ تۇرمىغاندىن كېيىن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يا يىغىپ ئەكەلدى مەيدانغا. ئاندىن ئۇ شۇ چاغدا يا يانچۇقۇڭغا يا بىر يەرگە ئاشتاق يىپ ياكى يىڭنە چاغلىق بىر نەرسە تىقىپ قويغان بولساڭ، ئۇنى ئادا قىلىپ ئاشۇ قويۇڭلار، دېدى. شۇنىڭ بىلەن تۇردى. بىر كىشىكى، شۇ كىشىنىڭكى قولىدا باردۇر، نېمە بار؟ كۇببە بار. يەنى كۇببە دەيدۇ. كۇببە يەنى بىر كۇببە باركى، مانا تۈكتىن. تۈكتىن بولغان بىر تۇتام. يەنى كاپ، يەنى بىر تۇتام، مۇشۇنداق بىر نەرسە بار. مانا مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى مانا ئالدى. مانا كۇببەتۇن دەيدۇ، يەنى بىر پارچە، يەنى بىر تۇتامغا، بىر پارچىغا بىر يۇڭنى نېمە قىلدى، ئالدى. ئېلىپ دېدىكى، ئالدىم مەن بۇنى، ما يۇڭ نېمىنى، تا شۇكى مەن، مانا نېمە قىلغايمەن ئۇنى، مەن ئىسلاھ قىلغايمەن. مەن ياخشىلىغايمەن. مەن شۇ نەرسىنىڭكى ئۆزى بىلەن نېمەمنى، مۇشۇ توننى. يەنى تون، بەردەئەتۇن دەيدۇ. يەنى بەردە دېگەن ئۇ بىر تون، بىر كىيىمنىڭكى ئىسمى. مەن بۇنى بىر ئىسلاھ قىلاي دەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانىدىن بىر يىپنى، بىر توپ يىپنى ئۆزىنى ما يەردە ئېپتىكەنمەن. مۇنداق يىرتىلىپ كەتكەن ياۋا تىكىمەن دەپ، مۇشۇنداق ئېپتىكەنمەن دېدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئەمما ما كان لي ولبني عبد المطلب فهو لك. ئەمما ئانداق بىر نەرسىكى، ئۇ نەرسە مەن ئۈچۈن بولدى ۋە بەنى ئابدۇل مۇتتەلىپ ئۈچۈن بولغان نەرسە بەس ساڭا بولسۇن. سەن ئەمدى ئاشۇ كىيىمنى ئىسلاھ قىلغۇدەك بىر نەرسەڭ بولمىسا بەك ئېھتىياجىڭ باركەن. ئانداق بولغاندىكىن بۇنىڭ ئىچىدە مانا ئاللا تائالانىڭكى دېگەن ئايەتكە ئاساسەن، مانا لىللاھى ۋە لىرەسۇلىھى دېگەن ئايەت، ۋە لىزىل قۇربا. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يېقىن بىر تۇغقانلىرىغا بېرىلىدۇ دېگەن. دېگەندىن كېيىن ئۇنداق بولسا ماڭا مېنىڭكى تۇغقانلىرىم بەرگەن ئولجىنىڭ ھەققىنى ساڭا بېرىۋاتاي. سەن ئال، دېدى. ئەمما، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمما قاچانكى يەتكەن بولساڭ، ئانداق بىر نەرسە كۆردۈم مەن. ئەمدى مەن كۆرگەن نەرسە يەتكەن بولساڭ، كىچىككىنە بىر نەرسە تەقسىم قىلماي ئېلىۋالغان بولساڭ، ئۇ چاغدا مەن ئۈچۈن بۇنىڭدا ھېچقانداق بىر ھاجەت يوق، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭ ئۈچۈن تاشلىۋەتتى، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزىنى ئېلىشمۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس. قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى كىيىمى يىرتىلىپ بولۇپ كەتكەن يىپتەك، ئاشۇنداق بىر نەرسە نېمە قىپتۇ، بىر پارچە گۇببەتىگە يىپنىڭ بىر پارچىسى، گۇببەتىگە، ئاشۇنى ئېپتىكەن. ئەمدى ئاشۇنداق ئالسىمۇ، مانا مېنىڭ ئېھتىياجىم يوق. ھېچقانداق قىلساڭ مەيلى. ئەمما سېنىڭكى ئاشۇ كىيىمنى ئاشۇنداق تىككۈدەك ھالەتتە ئېھتىياجىڭ بولغان بولسا، مېنىڭ ئۈلۈشۈمنى مەن تۇغقانلىرىم ئۈلۈشىنى بېرىۋاتاي، دېدى، دەيدۇ. ئەمر ئىبن ئەبەسە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەمر، ئۇ ناماز ئوقۇدى، بىزلەر بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بىر تۆگىگە قاراپ، مانا ئولجىدىن ئېلىنغان بىر تۆگىگە قاراپ نېمە قىلدى؟ ناماز ئوقۇدى. ئۇ ۋاقىتتاكى سالام بېرىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدى بىر يۇڭنى، مانا تۆگىنىڭكى بېقىنىدىن، تۆگىنىڭكى بېقىنى بىر يۇڭنى ئالدى. ئاندىن دېدى، ھالال بولمايدۇ مانا مەن ئۈچۈن. سىلىنىڭكى غەنىيمەتلىرىڭنىڭ ئىچىدىن مۇشۇنىڭكى ئوخشىشى ھالال بولمايدۇ، بەگەر نېمە ھالال؟ خۇمس ھالال. تەقسىمات قىلىپ، شۇ خۇمس شەكلىدە تەقسىمات قىلىپ، شۇنىڭدىن تەگكەن نەرسە ماڭا ھالال. خۇمس لېكىن، يەنى خۇمسنىڭكى ئۆزى مەردۇتۇ سىلىگە. ئۇ سىلىگە نېمە قىلىدۇ؟ يەنە شۇ خۇمس دېگەن گەپ، ئۇنىڭ بەشتىن بىرىنى، مانا، قۇرئاندا ئاللا دېگەندەك، مانا، غېرىب مىسكىنلەرگە، يا تۇغقانلارغا، يا مەن مۇنداق ئالىمەن. ئەمما تۆت ھەسسىنىڭكى ئۆزى، يەنى ئۆزۈڭ ئۈچۈن ئالىسەن. ئانداق بولغاندىن كېيىن سىلەر بۇنداق تەقسىم قىلىشنىڭ ئالدىدا ۋاي تىكىۋېلىپ، ئۇنداق چوق قىلماڭلار. ئاقىۋەتتە يەنە سىزگە تېگىدۇ بۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق چوق دېگەنتى، دەيدۇ. جۇبەير مۇتئىمدىن رىۋايەت قىلىندى، دېدى جۇبەير. ئۇ ۋاقىتتاكى تەقسىم قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يېقىن تۇغقانلارنىڭكى مانا ئۈلۈشىنى بەنى ھاشىم ۋە بەنى مۇتتەلىپنىڭكى ئوتتۇرىسىدا تەقسىم قىلىۋىدى. كەلدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مەن ۋە ئوسمان ئىبن ئەپپان ئىككىمىز چوق كەلدۇق. كەلگەندىكى دېدۇق بىز، يا رەسۇلۇللا، مەن بۇ بىزنىڭكى بەنى ھاشىمدا بولغان قېرىنداشلىرىمىز. بىز ئۇلارنىڭكى پەزىلىتىنى بىز نېمە قىلمايمىز؟ ئىنكارچۇ قىلمايمىز. بىز زادى بىزدىن ئۈستۈن ئۇلار. نېمىشقا؟ سىلىنىڭكى بولغانلىقلىق جەھەتتىكى قويدى، سىلىنى ئاللا ئۇلارنىڭ ئىچىدە قويدى. يەنى سىلىنى ئاشۇ ھېلىقى، بەنى مۇتتەلىپ ئاشۇنىڭ ئىچىدىن ئاللا تائالا سىلىنى تۇغۇلغان ئاتىلىرى ئابدۇللا، ئابدۇللانىڭكى ئاتىسى مۇتتەلىپ. زادى بىز، ئۇنىڭكى زادى كاتتا ئىكەنلىكى بىزنىڭكى نېمىمىز يوق، شېكىمىزچۇ يوق. ئەرائەيتە ئىخۋانىنا، خەۋەر بەرسە بىزنىڭكى قېرىندىشىمىزغا بەنى مۇتتەلىپتىنكى سىل ئۇلىغىچۇ بېرىلا ۋە بىزنى نېمە قىلىلا؟ تەرك ئېتىلا. بۇ نېمە ئۈچۈن ئۇنداق قىلىلا؟ دېدى. ئايەتتە ئەمدى ۋەزىل قۇربا دېگەندىن كېيىن ئۇ يېقىن تۇغقانلىرىڭغىمۇ، تۇغقانلارغىمۇ بېرىلىدۇ دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يېقىن تۇغقاننىڭكى ئۆزىنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تاغىسى، مانا چوڭ دادىسى ئابدۇلمۇتتەلىپ. ئابدۇلمۇتتەلىپنىڭكى ئۆزى، مانا بۇنىڭكى يەنە ئاشۇ، ئۇنىڭكى نېمە ئاكا-ئىنىلىرى بار. ئاكا-ئىنىلىرى بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى تەرەپنىڭكى ئۆزىدە بەنى مۇتتەلىپ بىلەن ئابباسنىڭ نېمىسىنى بۇ ئىككىسى قىپتۇ. قالغاننى چۇ قىلماپتۇ. قىلمىغاندىن كېيىن بولمىسا، ئۈچىنچى، تۆتىنچى نېمىدە ئەجدادتا ئىككىسى تۇتۇشىدۇ. تۇتۇشقاندىن كېيىن بولمىسا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەجدادىغا ئوخشاش. ئەمدى بۇ يەردە بۇنى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىككىسىگە بەرگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ جۇبەير مۇتئىمنىڭ قاتارىدا، ئوسمان ئەپپان قاتارىدا ساھابىلەر ئۇنىڭ قاتارىدا ئەمەس، يەنە بىر تۇغقانلىرىنىڭ قاتارىدا ئىكەن. بۇنىڭدا خەۋەر بەرسە، ۋە بىزنى گەپ شۇ ئەمەسمۇ، بىزنىڭ تۇغقانلىرىمىز، يېقىنداشلىقىمىز، تۇغقانلىقىمىز بىر دۇر ئەمەسمۇ؟ بىر ئەمەسمۇ دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. گەپ شۇ ئەمەسمۇ، بەنۇ ھاشىم ۋە بەنۇ مۇتتەلىپ، ئۇ بىر شەي. مانا ھاشىمنىڭ بالىلىرى، مۇتتەلىپنىڭكى بالىلىرى بولسا، ئۇ چاغدا بىر، ئۇ بىر بولىدۇ، دەپ مۇشتاقچۇ دېدى. ۋە كىرگۈزدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بارمىقىنى بىر-بىرسىگە كىرگۈزدى. دېدى، دەيدۇ. بۇ ھەدىسنى ئىمام شافىئى رىۋايەت قىلدى. ۋە ئەبى داۋۇدنىڭكى رىۋايىتىدە ۋە نەسەئىنىڭ رىۋايىتى يۇقىرىقى ھەدىستىن ئوخشاش. لېكىن بۇ ھەدىستە بار. چۈنكى بىز ۋە بەنى مۇتتەلىپ، مانا، ئايرىمايمىز بىز. مانا نېمىدە؟ جاھىلىيەتتە ۋە ئىسلامدا. جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدىمۇ يەنە ھەممىمىز شۇ بىر بولغان. ئىسلامغا كىرگەندىن كېيىنمۇ يەنە ئاشۇ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشنىڭ ئالدىدا، ئەنە دەۋەتنىڭكى پەيغەمبەرنىڭ ئۈچىنچى يىلىما، ئاي ئۈچىنچى يىل كەلگەن ناھايىتى قىستاپ بۇلىنى پۈتۈن ئالاقىنى ھەممىنى ئۈزۈپ، بەنى ھاشىم بىلەن مەدىنە مۇتتەلىپنى ھەممىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام جىلىغا تىقىپ بۇلىنى ھېچقانداق ئالاقىنى ئۈزۈۋاتقان. شۇ چاغنىڭ ئۆزىدە ئوسمان ئىبن ئاپپان بىلەن جۇبەير مۇتئىمنىڭكى مانا ئاشۇ، ئۇنى ئېلىپ قالغان، ئۇنى ئانىڭ ئىچىگە تىقمىغان كاپىر ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ. ۋە گەپ شۇنىڭ بىلەن تۇرۇپ، بىز ۋە ئۇلار بىر شەي ئىدۇق. مەن مۇسۇلماندىمۇ، ئىسلامىيەتتىمۇ، ھەم جاھىلىيەتتىمۇ مۇشۇنداق شۇ ئىدۇق. شۇڭا مەن بەنى ھاشىم بىلەن بەنى مۇتتەلىپكە مۇشۇنداق تەقسىم قىلىمەن، ئەمما سىلەرگىچۇ قىلمايمەن. سىلەر بىزنىڭكى رەسمىي نېمىگە كىرمەيسىلەر، دەپ مەن مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.